Ou bien, qu'est-ce qu'on a vu dans le chapitre 13? Le chapitre 13, c'était le ferrage des forçats. Donc, le narrateur, à la fin de ce passage, il a perdu connaissance. Pourquoi? Il a vu que tous les forçats se dirigeaient vers la cellule qu'il occupait. Il a essayé de s'enfuir et il est tombé évanoui. حاول يهرب وهو يطيح سخفان. علاش كيتشاف كاع داك لي فورسا جايين للبلاصه فين كان هو واقف. Quand je revins à moi, في الوقيته اللي رجعت للوعي ديالي, il était nuit, كان déjà طاح الليل. J'étais couché dans un grabat, كنت ناعس واحد الفراش. Une lanterne qui vacillait au plafond me fit voir d'autres gravats alignés des deux côtés du mien. واحد القنديل كان كيرمش خلاني نشوف الفراش ديال العياده اللي من الجوانب بجوج ديال الفراش ديالي. Je compris qu'on m'avait transporté à l'infirmerie. تما فهمت بانه جابوني l'infirmerie, المستوصف ديال السجن. Je restais quelques instants éveillé, بقيت واحد اللحظات فايق, mais sans penser et sans souvenir, بدون أفكار وبدون ذكريات, tout entier au bonheur d'être dans un lit, فرحان بأنا قاعد ناعس واحد الفراش. Certes, en d'autres temps, بكل تأكيد في وقت واحد آخر, ce lit d'hôpital et de prison m'eût fait reculer de dégoût. الفراش ديال السبيطار ديال السجن كان يخليني نرجع بقوة نعيفو, de dégoût نعيفو, et de pitié ونشفق على الحال ديالي. Mais je n'étais plus le même homme. ما بقيتش نفس الانسان, وليت انسان سجين, نقدر نقبل اي حاجه. Les draps étaient gris et rudes. قالت الفراش كان رمادي وحرش وتوشي في الملمس ديالو. La couverture maigre et trouée, الكشه كانت رقيقه ومثقوبه. On sentait la paillasse à travers le matelas, كتشم ريحه التبن من خلال الحاف. Qu'importe, ما تيهمش. Mes membres pouvaient se déroidir à l'aise entre ces draps grossiers. الأعضاء ديالي قدروا يرتاحوا وسط هذا الفراش اللي هو خشن. Sous cette couverture تحت هذه الكشة. Si mince qu'elle fut رقيقة, je sentais se dissiper peu à peu cet horrible froid de la moelle des os. بديت نحس بشوية بشوية تيختفي ذاك البرد ديال العظام dont j'avais pris l'habitude اللي اعتديت عليه. Et je me rendormis وأنا نعس. Un grand bruit me réveilla. واحد الهرج صباح كبير فيقني. Il faisait petit jour, بدات يصبح الصباح. Ce bruit venait du dehors. هذا الهرج جاي من على برا. Mon lit était à côté de la fenêtre. الفراش ديالي كان قدام الشرجم. Je me levais sur mon séant pour voir ce que c'était. نط جلست على المؤخرة ديالي بقيت نشوف شنو كاين. La fenêtre donnait sur la grande cour de Bicêtre. الشرجم كان كيطلع على الساحة الكبيرة ديال بيساتر. Cette cour était pleine de monde. الساحة كانت مليئة بالبشر. Deux et de vétérans avaient peine à maintenir libre. جوج ديال الصفوفة ديال الجنود كانوا لقاو صعوبة أنهم ينظموا عباد الله. Au milieu de cette foule, وسط الجوقة, un étroit chemin qui traversait la cour. كاين واحد الجنود مسيجين داك الناس ومخليين الطريق. Entre ce double rang de soldats cheminait lentement. وسط هاد جوج ديال الصفوفة ديال الجنود كتمشي بشوية كاوتي à chaque pavé وكتزحزح في الأرضية المرصفة. 5 longues charrettes chargées d'hommes, 5 ديال العربات حامل الرجال. C'était les forçats qui partaient. شكون هادوك هما les forçats اللي كانوا داينين لتولون. Ces charrettes étaient découvertes, chaque cordon en occupait une. هاد العربات كانوا عريانين وكل سلسلة موضوعة في عربة. يعني سلسلة كتعوض لنا الناس. كل سلسلة فيها تقريبا شي 20 رجل. Les forçats étaient assis de côté sur chacun. كيفاش أستاذ قلتي السلسلة كتعوض لينا؟ كتعوض لنا الناس حيت السلسلة ماشي هي اللي غادا في الناس اللي راكبين في العربة ومربوطين بالسلسلة. هما les forçats. Donc les forçats étaient assis de côté sur chacun des bords. Les forçats كانوا جالسين بالجوانب واحد عاطي بالجنب الآخر في الأطراف بجوج ديال العربة. قال لك adossés les uns aux autres. قال لك شي متكي على شي. Séparés par la chaîne commune, la figure de ces l'antithèse, qui se développait dans la longueur du chariot, et sur l'extrémité de laquelle un argousin de beaux fusils chargés. Tenait le pied ou les de On entendait bruire
leur faire كنسمعوا الصوت ديال الحديد ديال العربات يدير الهرج ديالو فوق الارضيه. Et à chaque secousse de la voiture, في كل زحزحه ديال العربه on voyait sauter leur tête et balloter leurs jambes pendantes. كيبان لك الريوس ديال المحكومين بالاعمال الشاقه كيقفزوا والرجلين ديالهم اللي كيكونوا غير ممدودين حيت ما حاطينهم على حتى شي حاجه غير معلقين الرجلين ديالهم حتى هما تيتزحزحوا. Une pluie fine et pénétrante glacée داك واحد المطر وقيق وكيدخل في الملابس قال كنبرد الجو. Et collés sur leurs genoux, leurs pantalons de toile وكيلصق على الرجلين ديالهم السراول ديالهم ديال الصوف. De gris devenu noir قال لك من الكري ولاو كحل داك السراول كري اللون ديالهم ولا كيبان كحل بالماء. Leur longue barbe قال لك اللحيه ديالهم الطويله. Leur cheveux courts والشعر ديالهم القصير l'antithèse ruisselait كيتقطع بالمياه. Leur visage était violet والوجه ديالهم كان violet. شنو معنيتها violet؟ هي بنفسجي لهم. On les voyait grelotter. شنو معنيتها البنفسجي لهم؟ C'est un signe de froid. On les voyait grelotter. كنسمعوهم تنشوفوهم يترعدوا. كوثر عافاك حيدي الصوت ولا بلاش انا نحيد. Donc on les voyait grelotter. قال كنشوفوهم تيترعدوا. Et leurs dents grinçaient de rage et de froid. والأسنان ديالهم كيتقرقبوا بالغضب بالسعر وبالبرد. Du reste, quelques ما باقي, pas de mouvement possible. ما كاين حتى شي حركة ممكنة. Une fois arrivé à cette chaîne, on n'est plus qu'une fraction de ce tout hideux qu'on appelle le cordon. قال كما تصاوبوا بهذه السلسلة كنوليو جزء من هذا الخيط هذا. قال لك et qui se meut comme un seul homme كتحرك كرجل واحد. علاش؟ إلا بغى شي واحد يمشي لشي بلاصة خصو يدي معاه السلسلة كاملة حيت كاملين مربوطين بنفس السلسلة. L'intelligence doit abdiquer. قال لك الذكاء يستسلم. العقل ديال الإنسان يستسلم. Le carcan du bagne la condamne à mort. قال لك شوف السلسلة ديال السجن والحكم بالإعدام. Et quant à l'animal lui-même قال لك الحيوان il ne doit plus avoir de besoin et d'appétit qu'à heure fixe. ما خصو يكون عنده رغبات طبيعيه او لا يتشهى الماكله الا في ساعات محدده. ما يمكنش يقول لهم حبسوا العربه غنهبط نمشي للطواليت يدي مع 20 واحد داك الشيء بالوقت. Ainsi immobile la plupart de minutes tête découverte ديال كلهم جالسين الريوس ديالهم النص ديالهم عاري ما لابسينش الحوايج والريوس ديالهم حتى هما عاريين tête découverte. Et puis pendant والرجلين ديالهم معلقين. شنو معلقين؟ حيت جالسين على العربه اللي ما يقيسوش الارض. Ils commençaient leur voyage de 25 jours. غيبدا واحد السفر ديال 25 يوم. Chargés sur les mêmes charrettes. donc راكبين في نفس العربات. Vêtus des mêmes vêtements. لابسين نفس الملابس. Pour le soleil appelant de juillet. بالنسبه لديك الشمس الحارقه شهر 7. Et pour les froides pluies de novembre. وديك المطر البارد ديال شهر 11. On dirait que les hommes veulent mettre le ciel de moitié dans leur office de bourreau. قال لك بحال تيبان لك البشر بغاو السماء يحطموها بقوة هذا العذاب هذا اللي كيجسدوه فيه في الجلادين. Il était établi entre la foule et la charrette ou bien et les charrettes. Je ne sais quel horrible dialogue. قال لك بين العربات وبين الجوقة ديال عباد الله بدا واحد الحوار. Un jour d'un côté المعيار من جهة bravade de l'autre ou الغوات من جهة أخرى. Imprécation des deux parts والسبان من الجهتين. Mais un signe du capitaine ولكن إشارة من القبطان. Je vis des coups de bâton pleuvoir au hasard dans les charrettes. بدا تيمطر العصي في العربات باش يسكتوا داك حيت بداو الناس تيعايروا لي فورسا ولي فورسا تيهبطوا عليهم. جا القبطان ديال الجنود شنو قال لهم؟ قال لهم عطاهم شي قتله ديال العصا كلشي كلا العصا. دونك تيهبط العصا فين؟ سور لي زيبول و سور لي تيت فوق الرؤوس او الاكتاف. Et tout rentra dans cette espèce de calme extérieur. وكلشي دخل لذاك الهدوء الخارجي qu'on appelle l'ordre اللي كنسميوه النظام. Mais les yeux étaient pleins de vengeance ولكن الأعين كانت مليئة بالانتقام. Et les pignons ou bien et les poings des misérables se crispaient sur leurs genoux. وكيبان لك اليدين ديال لي ميزيرابل تيحطوهم فوق الكبد ديالهم بالاعصاب.
Les 5 charrettes escortées de gendarmes, الخمسة ديال العربات اللي مرافقينهم الجنود à cheval في الخيل et d'argousins à pied ou جنود اخرين على رجليهم disparurent successivement sous la haute porte cintrée de visage. بداو تيختفيو فوق تحت البوابه المقوسه ديال بيساتر ديال السجن بيساتر. Une sixième les suivit, واحد العربه سادسه تبعاتهم dans laquelle ballottaient pêle-mêle les chaudières اللي مخلط فيها. شنو هما لي شوديير؟ شنو هما لي شوديير؟ هما السخانات لي غاميل الجميلات دو كويفر ديال النحاس اي لي شين دو روشانج والسلسلات ديال التغيير. مثلا شي واحد تقطعات له السلسله ولا التعويجات ما يبقاش بلاش. شنو غادي يديروا ليه؟ غادي يبدلوا ليه السلسله. Quelques gardes chiourmes qui s'étaient attardés à la cantine. كاين بعض الحراس اللي تعطلوا فين في لا كونتين في الريفيكتوار ديال الماكله. Sortir en courant pour rejoindre leur escouade. خرجوا تيجريو باش يلحقوا على الفرقه ديالهم. لا فول سيكولا حتى رجعوا قادر العباد الله ملي مشاو العربات بداو الناس بشويه بشويه تيمشيو في حالاتهم. تو سو سبيكتاكل سيفانوي ديال كاع هاد العرض هذا اختفى. سيفانوي هو سخف ولكن لو سبيكتاكل تيسخف لا بيرسونيفيكاسيون ولكن كنسمعوا اون اليغوريا ابارتونير ان اسبي هيومان ا كيلكو شوز دابستري كنعطيو صفه شي اللي هو مجرد. دونك تو سو سبيكتاكل سيفانوي كتسمى لاليغوري هو اختفى. هذا العرض اختفى comme une fantasmagorie بحال شي تمثيليه. On entendit s'affaiblir par degrés dans l'air le bruit lourd des roues. قال كنسمعوا في الهواء كيختفي بشويه بشويه. ماشي شنو هي فانتاسماغوري؟ فانتاسماغوري هي الوهم التمثيل الميراج. On entendit s'affaiblir par degrés dans l'air le bruit lourd des roues. كنسمعوا الصوت ديال العجلات ديال الحديد تيختفي بشويه بشويه تيتناقص بشويه بشويه. Sur ou bien des roues et des pieds des chevaux sur la route pavée de Fontainebleau. والصوت ديال الرجلين ديال الخيل تا هو غادي تيختفي فوق الارض ديال المرصفه ديال مدينه فونتينبلو. لو كلاكمون دي فوي كنسمع الصوت ديال المشحيطات تا هو غادي تيبعد. لو كليكوتي دي شين والصوت ديال القرقبه ديال السلاسل غادي تيبعد. Et les hurlements du peuple qui souhaitait malheur au voyage des galériens. كنسمع الصوت ديال الشعب اللي تيغوت وتيتمنى المصائب والسفر ديال هاد لي غاليريان المحكومين بالاعمال الشاقه. Ou bien et c'est là pour eux le commencement que me disait donc-il ou bien que me disait-il donc l'avocat. وبالنسبه لهاد الناس اللي محكوم بالاعمال الشاقه هذه هي البدايه اللي كان كيقول لي المحامي ديالي. Les galères, الأعمال الشاقة. Ah oui, plutôt 1000 fois la mort. قال لك أنا تنتمنى 1000 مرة الموت. Plutôt l'échafaud que le bain. تنتمنى منصة الإعدام على السجن والأعمال الشاقة. Plutôt le néant que l'enfer. كنتمنى العدم على أنني نعيش في جهنم. Plutôt livrer mon cou au couteau de guillotine. نعطي العنق ديالي الموس ديال لا guillotine qu'au carcan de la chiure. على أنني نعطيه لذاك silsila dial de junud dial. On a déjà vu dans l'autre chapitre, bien le chapitre précédent, que le condamné à mort était transporté à l'infirmerie. Et de l'infirmerie, il nous a raconté ce qu'il a vu, c'est-à-dire le lendemain du ferrage des forçats, le départ des forçats vers Toulon. عاودنا شنو شاف من الشرجم ديال l'infirmerie. شاف لو ديبار دي فورسا بور تورون. شاف الذهاب ديال لي فورسا لي شافهم غاديين لتورون. Malheureusement, je n'étais pas malade. قال لك لسوء الحظ ما كنتش مريض. Le lendemain, il fallut sortir de l'infirmerie. ولا قلت لي كان خصهم يخرجوني منين؟ كان خصهم يخرجوني من l'infirmerie. شنو هي l'infirmerie؟ هي العياده حيت هما داوه العياده. كان خصهم يخرجوا من l'infirmerie. Le cachot me reprit. تما الزنزانة احتضنتني من جديد. Pas malade, en effet. Je suis jeune. أنا ما مريضش. هو عطانا un argument contre la peine de mort. أنا ما مريضش بكل تأكيد. Je suis jeune. أنا شاب. sain. قوي في البنية ديالي. et fort. sain هي بصحة جيدة. et fort هي قوي. Le sang coule librement dans mes veines. قال لك الدماء تجري بكل حرية في العروق ديالي. Tous mes membres obéissent à tous mes caprices. كاع الأعضاء ديالي كانوا خاضعين للنزوات ديالي. Je suis robuste de corps et d'esprit. أنا قوي في الجسد ديالي والعقل ديالي. Constitué pour une longue vie. وأنايا مديور باش نعيش واحد الحياة اللي هي طويلة.
Oui, tout cela est vrai. قال لك هادشي كامل اللي قلت لكم فهو حقيقي. Et cependant, et pourtant, ومع ذلك, j'ai une maladie. عندي واحد المرض. Une maladie mortelle, واحد المرض مميت. Une maladie faite de la main des hommes. واحد المرض مسببينه ليا الايادي البشريه. شنو هو هذا المرض؟ اللي راه غيوتين الاعدام. Depuis que je suis sorti de l'infirmerie, من خرجت من l'infirmerie, il m'est venu une idée poignante. جاتني واحد الفكره حاده. Une idée à me rendre fou. واحد الفكره اللي غتخليني حماق. C'est que j'aurais peut-être pu m'évader si l'on m'y avait laissé. كنت قادر نهرب لو انهم خلاوني. شكون هما؟ سي ميدسان هاد الاطباء سي سور دو شاريتي داك الاخوات اللي كيكونوا في السبيطار تيساعدوك سومبلي بروندر انتيري ا موا قال كانوا من داوني السخفان كلشي مهتم بيا موغيغ سي جون اي دون تيل مار قال لك هنموت وانا شاب وداك الموت السيئه شدتني السخافنه وانا سخفان قال لك اون لو دي كيل مو بلينيي قال لك بحال بقيت فيهم tant ils étaient empressés autour de mon chevet. كانوا مجموعين على الفراش ديالي. Ben, curiosité. ماشي حيت بقيت فيهم. الفضول. سمعوا لو كونداني ا مور طاح سخفان جاو يطلعوا عليه يشوفوا كي داير. Et puis, ces gens qui vous guérissent bien d'une fièvre. قال لك هادو جاو يعالجوني من السخانه خايفين عليا نموت بالسخانه. Maintenant d'une sentence de mort ما قادرينش يعالجوني من هذا الحكم بالاعدام. Et pourtant cela leur serait si facile. وهذا الامر كان يكون سهل بالنسبه لهم. Une porte ouverte كون خلاو ليها الباب محلول. Qu'est-ce que cela leur ferait? اش كان غادي يطرى لهم. Plus de chance maintenant. دابا ما بقى عندي حتى شي امل. Mon pourvoi sera rejeté. طلب النقد ديالي غادي يترفض. Parce que tout est en règle. علاش؟ حيت كل شيء يدخل في النطاق ديالو. Les témoins ont bien témoigné. Les plaideurs ont bien plaidé. الشهود شهدوا كما ينبغي. المتداولين تداولوا كما ينبغي. Les juges ont bien jugé. والقضاة حكموا كما ينبغي. Je n'y compte pas. قال لك ما بقيتش معول. À moins que. إلا إذا non. Folie. Plus d'espérance. غادي حماقة ما بقاش عندي أمل. Le pourvoi. هو يستعملنا واحد لا ميتافور. قال لك النقد ولا الاستئناف. C'est une corde qui vous tient suspendu au-dessus de l'abîme. Il y a واحد الحبل اللي كيبقى معلقك فوق الحفرة. Et qu'on entend craquer à chaque instant. وكنسمعوا داك الخيط تيتقطع في كل لحظة. Jusqu'à ce qu'elle se casse حتى تيتقطع في مرة. C'est comme si le couteau de la guillotine mettait 6 semaines à tomber. بحال الموس ديال لا guillotine تياخد 6 أسابيع باش يطير لك الراس. Si j'avais ma grâce. قالك لو أنني العفو ديالي. avoir ma grâce et par qui قال لك انا نحصل على العفو ديالي شكون اللي يعطيني العفو ديالي اي بوركوا علاش يعطيني العفو ديالي اي كومون كيفاش يعطيني العفو ديالي il est impossible qu'on me fasse grâce من المستحيل انهم يعطيو لي العفو l'exemple comme ils disent خصهم بالعكس يعطيو لي العبره والمثل كما يقولون je n'ai plus que 3 pas à faire قوليه 3 ديال الخطوات نقوم بهم شنو هما بيستر انا فيه دابا لا كونسيرجوري فين ندير الاعتراف الشفهي الاخير اي لا غريب والساحه ديال الاعدام. نمشيو نشوفوا le 16e chapitre. Pendant le peu d'heures que j'ai passé à l'infirmerie, شويه ديال السوايع اللي دوزتهم في l'infirmerie. Je m'étais assis près d'une fenêtre. جلست قدام واحد الشرجم au soleil في الشمس. Il avait reparu d'Harat Shams, ou du moins recevant du soleil ce que les grilles de la croisée m'ont laissé. D'abord, ملي كان في l'infirmerie, قال لك جلست يتصنت في الشمس. قال لك وعلى الأقل هذاك الشوية ديال الشمس اللي دخلات من الكرياج. J'étais là, ma tête pesante et embrassée dans mes 2 mains. قال لك بقيت جالس وراسي ثقيل عليا وشدهم حتى بالأيادي ديالي بجوج. Qui en avait plus qu'elle n'en pouvait porter قال لك اليدين ديالي ما بقاوش قادرين يحملوا حتى شي حاجه. Mes coudes sur mes genoux حطيت الكود ديالي على الركابي ديالي. Les pieds sur les barreaux de ma chaise وحطيت الرجلين فوق العمود ديال الكرسي ديالي. Car l'abattement fait que je me courbe et me replie sur moi-même comme si je n'avais plus ni os dans les membres, ni muscles dans
لا شير قال لك ديك الدقات ديال القلب ديالي خلاتني انني نتجمع على النفس ديالي بحال ما عندي لا عظام لا عضلات. L'odeur étouffée de la prison me suffoquait. قال لك الرائحه المخنوقه ديال السجن شنو دارت لي ديك الرائحه اللي هي مجهده ديال السجن خلاتني نتخنق plus que jamais اكثر من اي وقت مضى. J'avais encore dans l'oreille tout ce bruit de chaînes des galériens. في الودنين ديالي كنسمع داك الصوت ديال السلاسل ديال السجناء اللي داهم لطولان. J'éprouvais une grande lassitude de Bicêtre. وبقيت تنحس بواحد التعب كبير في هذا السجن ديال Bicêtre. Il me semblait que le bon Dieu devait bien avoir pitié de moi. شنو انا نقول يا الهي شفق عليا et m'envoyer au moins un petit oiseau pour chanter là en face au bord du toit. قال يا الهي شفق عليا وصيفط لي شي طائر يغني فوق الجدار اللي مقابل معايا. Je ne sais si ce fut le bon Dieu ou le démon. انا ما عرفتش واش الله اللي حقق لي الطلب ديالي او الشيطان كيما يكزوصا. Mais presque en même moment, j'entendis s'élever sous ma fenêtre une voix. قال في نفس اللحظه سمعت تحت الشرجم ديالي واحد الصوت. Non celle d'un oiseau, mais bien mieux. ماشي الصوت ديال الطائر ولكن صوت احسن. La voix pure, واحد الصوت خالص fraîche عذب velouté ناعم d'une jeune fille de 15 ans. ديال واحد الشابه اللي عندها 15 عام. La gradation croissante. هضرنا بطريقه تصاعديه. Je levais la tête comme en sursaut. ملي سمعت داك الصوت ديال داك البنت تغني هزيت الراس ديالي بحال بشي قفزه. J'écoutais avidement la chanson qu'elle chantait. بديت نتصنت بشراهه الاغنيه اللي كانت تتغني. C'était un air lent et langoureux. كانت تتغني بواحد الطريقه مطوله وحزينه يعني تتطول في الكلمات دوس. Une espèce de roucoulement triste et lamentable. واحد الألحان اللي هي حزينة و lamentable اشتكائية. Voici les paroles. Les paroles ما نقراوهمش علاش؟ حيت مكتوبين بلارغ وأنا نقرا. C'est dans la rue du Mail où j'étais coltigé maluré. داك الزنقة ديال لو ماي تما فين تقبض عليا. Par 3 coquins de rail. من 3 ديال لي جوندارم. Lire l'enfant malurette sur mes siquins enfoncés. lire l'enfant maluré. Donc هادو تيعاود لهم القصه ديالو. شنو هي القصه ديال هاد خونا هذا؟ C'était un voleur qui a tué quelqu'un et il était arrêté par 3 gendarmes. واحد السارق قتل واحد الشخص وهما يشدوه 3 ديال لي جوندارم. Qu'est-ce qu'il a fait? Il a envoyé à sa femme une lettre. صيفط للزوجه ديالو واحد الرساله. علاش؟ pour demander la grâce au roi à Versailles. قال لها سيري لفيرساي وطلبي العفو من الملك. Mais le roi ne lui a pas donné la grâce et il était exécuté. ولكن الملك ما عطاش العفو وتعدم. هذه هي الأغنية. هذوما لي بارول ديال الأغنية. قال لك je ne saurais dire combien fut amer. قال لك ما نقدرش نقول لكم combien fut amer mon désappointement. La foi continue. ما نقدرش نقول لكم المرار اللي حسيت فيه وعدم الاتفاق. قال لك الصوت ديال البنت زوينه ولكن ما كانتش تغني هذه الاغنيه السيئه. هيا باقا الاغنيه غاده باقا غاده. دونك هنايا نمشيو شنو قال لنا لو ناراتور. قال لك je n'en ai pas entendu et n'aurais pu en entendre davantage. قال لك ما سمعتش بزاف وما قدرتش نتصنت الاكثر في الاغنيه ديالها. Le sens à demi compris et à demi caché. قال لك المعنى ديال الاغنيه نصو ما فهمتوش. علاش؟ حيت بلاغ كتغني باللهجه ديال لاغو. قال لك de cette horrible شنو هي؟ de cette horrible complainte. شنو هي لا complainte؟ cette lutte. هذا الاشتكاء هذا cette lutte ou bien هذه المقاومه du brigand avec le gay ديال من؟ ديال السارق مع العداله. Ce voleur qu'il rencontre et qu'il dépêche à sa femme. هو سارق صيفط للزوجه ديالو. شنو صيفط لها؟ C'est épouvantable le message. هذا الرساله اللي هي مفزعه. J'ai assassiné un homme et je suis arrêté. قال قتلت واحد الراجل وهما يوقفوني. شو هو كيصيفط لها الرساله؟ J'ai fait suer un chêne et je suis enfourré. هو نفس المعنى. Cette femme qui court à Versailles avec un placé. مشات الزوجه ديالو لفيرساي بواحد العارضه
et cette majesté qui s'indigne et menace le coupable de lui faire danser la danse où il n'y a pas de plancher. يقول لك ديك الجلاله مالها كتحضر من القيمه ديالها وكتواعد ان المذنب يرقص في واحد المنصه يرقص في واحد المكان ما فيهش المنصه. C'est-à-dire si par exemple tu es coupable coûte que coûte مهما كلف الثمن tu vas être puni. Tu vas être puni يعني تكون معاقب. Très bien. يعني تكون كلمه بغيتي تكون راه تعاقب. Et tout cela, tout cela chantait sur l'air le plus doux. Et par la plus douce voix qui est jamais endormie l'oreille humaine. J'en suis resté navré, glacé, anéanti. C'était une chose repoussante, repoussant, dégoûtant, que toutes ces monstrueuses paroles sortant de cette bouche vermeille et fraîche, on lui dit la bave d'une limace sur une rose. La comparaison. La bave, ديال غلاله فوق الورده كتكون زوينه ولكن ملي كدوز من فوق منها غلاله كتخلي المخاط ديالها فوق منها. Je ne saurais rendre ce que j'ai prouvé. ما نقدرش نعاود لكم داك الاحساس ديالي. J'étais à la fois blessé et caressé. بقيت في نفس الوقت مداعب وفي نفس الوقت مجروح. هنايا راه فيغور دو سيل سي لوكسيمار جوج ديال الكلمات متضادين لوكسيمار. Le patois de la caverne, et du ban, cette langue ensanglantée et grotesque, ce hideux argot marié à une voix de jeune fille, l'argot, gracieuse transition de la voix d'enfant à la voix de femme, الطفل للصوت ديال المرأة. tous ces mots difformes et mal faits كاع الكلمات اللي هي غير مرتبة ومال في يعني ما كاينش ما عندهاش واحد النحو ما عندهاش واحد القواعد. شانتي تغنات كادونسي تواترات بيرلي شنو هي بيرلي هي تتابعت شبهها النبايش بحال لي بير اللي تيكونوا في العقد تتابعت هذه الكلمات. لا فيغور دو ستيل هي سي لا غراداسيون croissante. Ah, qu'une prison est quelque chose d'infâme. Néfaste. Il y a un venin qui salit tout. Il y a un venin في واحد السم اللي تيوسخ كل شيء. Tout siffletterie. أي حاجة دخلت للسجن شي طالعة كتدبل. Même la chanson d'une fille de 15 ans. أغنية ديال بنت عندها 15 عام. كتدخل هذا السجن هذا كتدبل. Vous y trouvez un oiseau. شوف طائر في السجن شتي طرا. Il y a de la boue, ou bien il a de la boue sur son aile. كيبان لك الطائر ملي كتقرب ليه كتلقى عنده الغيس فين في الجناح ديالو. Vous y cueillez une jolie fleur. قال لك كتحيد واحد الورده جميله vous la respirez ملي كتستنشقها elle pue كتلقاها رائحتها سيئه. نقراو لو 17e chapitre مزيان باش نبقاو في لو 18e هو البدايه ديال النهاية. Oh, si je m'évadais, قال لك لو أنني هربت. Comme je courais à travers champs. هذا تيتخيل قال لك لو هربت شحال نبقى نجري في الحقول. هو راه كيهضر مع نفسه. Non, il ne faudrait pas courir. ما خصنيش نجري. Cela fait regarder et soupçonner. الناس يبقاو يشوفوا فيا ويشكوا فيا. Au contraire, عكس ذلك. Marcher lentement غادي نتمشى بشوية. tête levée والرأس ديالي مرفوع. En chantant وأنا تنغني. Tâchez d'avoir quelques vieux sarraux bleus à dessin rouge. Je نقلب على شي بلوزه زرقاء اللي فيها الرسومات بالاحمر. علاش؟ Cela déguise bien تخفى بطريقه جيده الا لقيتها ولبستها. Tous les maraîchers des environs emportent كاع الفلاحه اللي كاينين في الانحاء ديال بيسات تيلبسوا هاد البلوزات. Je sais auprès d'Arcueil قدام مدينه Arcueil un fourré d'arbres كاين واحد الغابه ديال الاشجار. À côté d'un marais قدام واحد البحيره. Ou étant au collège, ni contre le collège, je venais avec mes camarades, pêcher des grenouilles tous les jeudis. Quand c'est le Jan,
كل خميس. C'est là que je me cacherai jusqu'au soir. هنا فين غادي نتخبى حتى الليل. هنا ما لاحظتوش بان استعملنا لو كونديسيونيل بريزون حيت لو كونديسيونيل بريزون تيعبرنا على لانسيرتيتود شي حاجه ou bien la probabilité تقدر طرا وتقدر ما طراش. La nuit tombée ملي غادي يطيح الليل je reprendrai ma course غادي نكمل الهرب ديالي. J'irai à Vincennes نمشي لمدينه فانسان. Non, la rivière m'empêcherait. لا البحيره غادي تمنعني نوصل لفانسان. J'irai à Arpajon غادي نمشي لمدينه Arpajon. Il y aura mieux ou bien il aura mieux va lui prendre du côté de Saint-Germain. من احسن غادي ندوز من الجهه ديال مدينه Saint-Germain. Et aller au Havre غنمشي للبحيره ديال Havre. Et m'embarquer pour l'Angleterre. من تما نهرب لإنجلترا. N'importe. ما تيهمش. J'arrive à Longjumeau. Un gendarme passe. ديك يلاه نوصل لمدينه لونجيمو يدوز شي جندارم. Il me demande mon passeport. Je suis perdu. ملي يسولني على الباسبور ديالي تما غنضيع يضيع كلشي. malheureux rêveur. قال لك انا انسان اللي هو حالم وبائس. Brise donc d'abord le mur épais de 3 pieds. حطم هذا الجدار هذا اللي هو غليظ بثلاثه ديال الاقدام. Qui t'emprisonne اللي ساجنك. La mort. قال لك الموت تبعني الموت. Quand je pense que je suis venu tout enfant ici à Bicêtre voir le grand puits et les fous. قال لك كنبقى نفكر بانني كنت جيت وانا باقي صغير لبيساتر باش نشوف البئر الكبير والحمقى. كندم علاش كنت جيت وانا باقي صغير. سجن. Les galères juste ciel. قال لك انا نتحكم بالاعمال الشاقه يا الهي.